درابات ءِ شرپداریں چاروکاں، وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت شرپ شاد ءَ پلی ءِ شوہازے۔ نبشتہ ءُ خیال ہمل مومن ئیگ انت۔ بلوچی لبزانک ءِ تہا رجانکاری ءِ پڑ ہورک نہ انت۔ رجانکارانی کچ ءُ کساس کم انت، بلے ہمے کمیں مردم رجانکاری ءِ پڑا شریں وڑیا کار کنگایاں۔ بلوچی ءَ نوکیں تخلیق، آئی چاگرد، دود ءُ ربیدگ، جدائیں پکر ءُ مارشت بکشائگا انت ءُ اے جوانیں پالے۔ نوکیں لبزانک ءِ بندات ءَ گوں رجانک بلوچی ءِ ہمراہ انت ءُ ہنگت ءَ جنزگا انت۔ دنیا ءِ جتا جتائیں نبشتہ کارانی ازم ءَ سرریچیں آزمانک، گدار ءُ شئیر ہم رجانک بیتگ ءُ بیگایاں۔ آزمانک ءِ سرا گیش زور دئیگ بیتہ، بلے گدار ہوں کس ءَ ڈلگچار نہ کتہ۔ ہر کسا کہ دری لبزانک ونتہ ءُ ہمود ءِ چاگرد، ہما تخلیق کہ بلوچ نبشتہ کار ءَ دوست بیتگ، آئی ءَ بلوچی ءَ گوناپ داتگ۔ ہر کسا تہنا کار کتہ، وتی جند ءِ دوست بیتگیں ساچشت رجانک کتگاں۔ اکیڈمی ءُ ادارہانی نیمگا نبشتہ کاراں چشیں کار دئیگ نہ بیتگ کہ آ اے نیمگا گیش دلگوش بدینت ءُ کار بکناں۔ میخائیل شولوخوف رجانک یا ٹرانسلیشن ءَ بے بوئیں پلے گوشیت۔ رجانک ءَ اگاں بو ہست کہ نیست، ما ہنگتا نہ جیڑتہ، پرچا کہ بلوچ ءِ پونز بندیں پونزے کہ یک دو شریں چیزاں بوچت نہ کن۔ بلے ما ہنگتا ہمے رجانک کہ میخائیل شولوخوف ءَ بے بوئیں پلے گوشتگ، ما ہمے پل ءَ گوں شری ءِ سرا آژنا نہ ایں ءُ ما نزانیں کہ اے چہ بلاہے ءُ کجام موسمی پلے۔ بلے واجہ شرپ شاد سفر ءَ درکپتہ۔ ہمے پل ءِ شوہازگا انت۔ شرپ شاد رجانک ءِ سفر ءَ مزنیں کارستے، آزمانکی رجانک بہ بنت یا گدار، شرپ ءِ نام گون انت گوں۔ تاک ءُ تاکبنداں کہ رجانکی کنجے بیت، الم ءَ شرپ ہوار انت۔ شرپ شاد ءَ بازیں دری لبزانک ءِ آزمانک بلوچی ءَ رجینتگ انت ءُ وہد وہد ءِ سرا تاک ءُ مہتاکاں شنگ بیتگ انت۔ شرپ ءَ آزمانک ءِ پڑا بلوچی ءَ مارکیز ءِ آزمانک بندیگ ءِ پوشاک داتگ، انتون چیکوپ ءِ مزنیں آزمانک وارڈ نمبر 6 ہم رجانک کتگ۔ انتون چیکوپ ءِ ازمی بودشت، آ لبزانک ءَ چے جیڑیت ءُ چونیں ساچشت نبشتہ ئے کن، ما اگاں کمو آژنا بیتگاں شرپ شاد ءِ بنسرا۔ روسی نبشتہ کار انتون چیکوپ ءِ بلوچی لبزانک ءَ پجار واجہ عبداللہ جمالدینی ءَ کتگ۔ آئی ءِ ساچشتے لیب ءِ سرحال ءَ مہتاک اومان ءَ پروری 1956 ءَ چاپ بیتگ۔ شرپ شاد ءَ ہوں ہمے آزمانک مسکرا ءِ نام ءَ رجانک کتگ۔ دیما کہ جنزیں اسپینش زبان ءِ نامی ئیں نبشتہ کار گبریل گارشیا مارکیز ءِ پجارے ہم شرپ شاد ءَ رجانک کتہ ءُ مئے وڑیں نوکباہندانی واستہ شریں مڈی یے کہ ما دری لبزانتکارانی زند ءُ ازم ءَ آژنا بیتگیں۔ گارشیا ءِ نامداریں گدار ہم شرپ شاد ءَ رجانک کتگ کہ آئی نام پیشگپتیں مرگ ءِ وہددپتر انت۔ فرانسی لبزانک ءَ شرپ شاد ءَ البیر کامیو ءِ دو گدار رجانک کتگ، یکے درآمد ءُ دومی زوال ءِ نام ءَ۔ البیر کامیو ءِ گدار بازیں زباناں رجانک کنگ بیتگ انت ءُ مئے ہم وشبختی انت کہ ما البیر کامیو ءِ تخلیق یک کچے ءَ ونتگ انت ءُ آئی ءِ ازم ءَ سرپد بیتگیں۔ شرپ شاد ءَ ہر زبان ءِ لبزانک ءِ تہا پہ رجانک ءِ باندات ءَ وتی بہر ہوار گیتکگ ءُ آ زبانانی ساچشت ءُ تخلیق دوست داشتگ انت ءُ پہ مارا ہم سر کتگ انت۔ چو کہ مصر ءِ نبشتہ کار نجیب محفوظ ءِ گدارے دز ءُ کچک ءِ نام ءَ شرپ شاد ءَ رجانک کتگ۔ شرپ ءِ رجانک ءِ سفر چارگ بہ بیت تہ بازیں مزنیں پندے شرپ ءَ برتہ ءُ رجانک ءِ پڑ ءَ بے بہر نہ انت۔ ءُ امیت انت ہمے سفر ءَ انچو دیما بران کن ءُ مارا جوانیں تخلیق ءُ نبشتہ کاراں گوں پجاروک کنائینی۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔